السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اور کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ حضرات محترم، میں آپ دا شکر گزار محمد شاہد اور ساݙا چینل ݙیہدے پئے وے شاہد ولاگ تے سبھاوی آر۔ اڄ آپ حضرات کوں ݙو بور ہن، انہاں دے حوالے دے نال ݙسیندوں جو جنہاں دا جیڑھا انہاں دا اے پکا ہے پاݨی والا، او زمین دے اتے لاتھا پیا۔ اے پکا زمین دے اتے۔ ٹائم جیڑھا ہے، ٹائم ٹیبل تقریباً 3، 3:15 دے۔ پاݨی وی ݙیکھو، ایندا پکا وی ݙیکھو۔ اے جیڑھا بور ہے، اے چلدا پئے 12 پلیٹیں تے، ٹھیک ہے نا؟ اے 12 پلیٹیں تے بور چلدا پئے۔ ایندا پکا وی اتے لاتھے۔ ٹائم ٹیبل جیڑھا ہے، او ہے 3 یا 3:15، اتنا ہی ہے۔ اے موٹر ہے، تقریباً 10 دی موٹر ہے اے۔ کجھ علاقے ہن جیڑھے علاقے دے اندر پکا 30، 40 فٹ تھلے ہے۔ اوندے بعد پکے کنے تلے بور ہے انہیں دا، بور والا جیڑھا پائپ ہے، پکے کنے تلے ہے۔ پکا جیڑھا ڳیا لاتھے، او تقریباً 30 فٹ، 40 فٹ تلے کھوہ کھٹوائی کھڑے۔ اے ٻیا ہک بور ہے، تقریباً اے ہے 5 دا، تقریباً اے 5 دا بور ہے، جیڑھا جو 10 پلیٹیں تے چلدا پئے۔ اے پمپ ہے چھوٹا، اے پمپ اور او 5 دا بور 10 پلیٹیں تے چلدا پئے۔ ایندا جیڑھا ٹائم ہے، اے وی ایہو ہے، ٹھیک ہے نا؟ ݙٹھے وے، اے 10 پلیٹاں تلے، فریم کنے بغیر تلے ہی لاتھن دیاں۔ پاݨی وی ݙکھیندوں، پاݨی 10 پلیٹیں دے اتے 5 دا بور کیویں پاݨی کڈھیندے، او وی تہاکوں ݙکھیندوں۔ اے 10 پلیٹاں ہن۔ ایندا جیڑھا کرنٹ ہے، کرنٹ وی تہاکوں ݙکھیندوں۔ 3، 3:15 وڄے 5 دا بور پاݨی کتنا کڈھیندے، اے کرنٹ تہاکوں ݙکھیندوں، اے کتی ہے؟ تقریباً 38.45، 21 اتنا ہی ہے، ٹھیک ہے نا؟ کنورٹر ہے 38.45، 32، اتنا اتے تلے آندا کھڑے۔ اے سامݨے بور نظردا پئے، تار پلیٹیں کنے لا تے اوں بور تک تقریباً تار ہے، تقریباً 100 فٹ یا 200 فٹ اتنا ہی ہے۔ اے بور ہے۔ ٹھیک ہے نا؟ اے بور دا پاݨی ݙیکھو، 3:15، 3 وڄے دا اے پاݨی سولر دے حوالے دے نال تہاکوں ݙسیندے پیوں۔ سولر تے چلدا پئے جیڑھا ڈھیر سارے فائدے ہن دوستو۔ اگر کوئی بندہ سولر لویندے، تھوڑی ٻوٹی پہلے تاں برداشت کرݨی پوندی ہے، ولا جان چھٹ پوندی ہے۔ کجھ لوگ آہدن سولر کنے علاوہ اندھاری بارش آ ویندے، اندھاری آ ویندے، جو نہ نکلے، کوئی نقصان نہیں پہنچدا۔ اصل وچ اے موٹر ہے، او 10 دی تقریباً موٹر ہے، اے گھٹ ہے تھوڑی، ٹھیک ہے نا؟ اے موٹر ہے، اے بور ہے۔